دل تعالی لگ دے ویڈیو کو مزا خانا خانا وے خمارا خمارا را گلی دینا مرزا کانا کانا چرم را واکرا دینا شایان را گلی دینا چرم را واکرا حوانا چرا سنگوزی بانگی شوی مرزا کانا کانا علا دے ہیر کی خوش شرابی نشمائینا چرم را واکرا دیر دیر کو پٹا پیراٹنگ تور تور دے والا ہوا پنجابی انٹیز مالانڈی نن نا ماں میرے پنجابی دے گو ایزورا دا بڑا تا دلا گاندی وے خانورو ٹک ٹاک خسور کے کراری دا انڈی والی منڈی والا خدی افریقہ کے انڈی والا خو سب ٹھیک ہاں پاکستان کے کم جائے پیخور کے باڑا کے دابا کو مانی بکرم سنم نن می گری وانڈے ساسی مینم چمپ چم تالا بکرم سنم وفادی نشتا ونا پروانی نشتا او کنا او کنا خبر ادا اے پنجابیان تیز مالاندی مالا تیز تیزورا دا والتا دل کے برتن خلق ڈیر گپ شپی لگو گپ گپ لگا ہاں